جيڪي ايندا آهن اهي هن گيٽ مان داخل ٿيندا آهن. هي ننڍڙي ايئرپورٽ آهي. پريون سامهون توهان کي ٿورو زوم ڪري ڏيکاريان ٿو. اتي حاجي لينڊ ڪندا آهن، هيڏو حاجي نڪرندا آهن. حاجي جيڪي به ايندا آهن پنهنجو اهي اتان انهن جو مطلب الڳ هڪڙو گيٽ آهي. انهن جو جهاز جڏهن الڳ لڳندو آهي. هي سامهون حاجين جو گيٽ آهي. هلون ٿا هيڏانهن حاجين واري گيٽ ڏي. ٿورو سامهون توهان کي ديدار ڪرايان ٿو. هيڏانهن تقريبن حاجي ايندا آهن. ٿي سگهي ٻيو ڪير به ايندو هجي ايتري خاص معلومات نه آهي پر تقريبن حاجي ان گيٽ مان نڪرندا آهن. هي سو هن ايئرپورٽ جو نئون ٺاهيو اٿن. هيء پوري ايئرپورٽ جي پارڪنگ آهي. وڏو نظام جو خيال آهي هتي. سعودي عرب جو نظام وڏو پيارو آهي. سعودي عرب ۾ نه هتي توهان کي ڪير غلط پارڪنگ ڪندي نظر ايندو، نه ڪير ڊرامو، نه ڪا ڪنهن کي ڪو پروٽوڪول، نه ٻه ٽي موبائليون آڏو نه پويون، ڪير به ايندو ڪير به ويندو خبر ئي نه پوندي ته ڪير وي آء پي هو ڪير عام ماڻهو هو. هي عسڪري اچي ٿو پيو. هي ڪوچون حاجين جون. هي جيڪو فلائيٽ ايندي اهي سڀ لهندا ويندا هن ۾ اندر حاجي ويٺا آهن احرام ٻڌل اٿن. تمام بهترين ۽ پيارو نظام آهي هنن جو. هن ۾ ويچاريو حاجاڻيون ويٺيون آهن اندر. هي حاجي هيٺ بيٺو آهي. معنيٰ مزا ئي مزا. هي ايئرپورٽ جو اندريون حصو آهي. هي پٽو اٿس ۽ هي پنهنجو جيڪو آهي سو چيڪنگ وغيره هيڏانهن پريون جيڪو سامهون خروج وارو گيٽ لڳو پيو آهي. هيڏانهن چيڪنگ وغيره ٿيندي پوء پريون هوڏانهن ٻاهرين پاسي ڏانهن ٻاهر نڪرندا. اهو سامهون جيڪو گيٽ آهي انهي گيٽ مان حاجي ايندا آهن. سوري پنهنجا جيڪي دوست اسان جا ڪمائڻ ايندا آهن اهي ان گيٽ ۾ ايندا آهن. حاجين جو هيڏي پرتي گيٽ آهي اتي ڪارا شيشا لڳل آهي سو اندر نظر نه آيو پئي. جهاز لٿو آهي ماڻهو گهمن ٿا پيا بس ٿورڙو ئي ٽيم لڳندو. ماسات پڄي ويو آهي ماسات سامان جي ڪڍ پريشان آهي. ماسات جو ٿيلهو ڪڏهن ٿو اچي ڏسون. اهو ماسات جو ٿيلهو اچي ويو. ماسات هاڻي مون کي ناهي ڏٺو اهو حالي ته ٿيلهو لاهي پريشان آهي ته ٻاهر نڪران ڇا ٿيندو ڇا نه ٿيندو. ڊوميسٽڪ فلائيٽ آهي هيء. سامان تمام چيڪنگ نه ٿيندو گهڻو ٽيم نه لڳندو بس ڊائريڪٽ ئي ماسات ٻاهر نڪتو ويندو. ماسات کي هاڻي پنهنجي ٿيلهي جي به خبر ناهي ڳولي ٿو پيو ته منهنجو آهي پرائو آهي. بسم الله بسم الله welcome.